مڑاہداراں، اے وہدا ما کیچ کلچر سینٹر و میوزیم ءِ ہما ہال ءِ توکا نشتگاں کہ اے ہال ءِ توکا یک چار روچی یک 3D art ءِ یک کمپٹیشنے بوتا کہ کیچ کلچر سینٹر ءِ جند ءِ نودربرانی میان ءَ بوتا۔ و مرچیگیں روچ ءَ آئی ءِ ایگزیبیشن بوگا ایں کہ اے پنچمی روچ نے۔ اے درمیان ءَ کیچ کلچر سینٹر ءِ دو استاد بوتگاں، آرٹ ءِ دو ٹیچر بوتگاں کہ یکے زباد بلوچ بوتا و یکے بانک صدف بشیر بوتا۔ ما اے وہد ءَ لوٹاں کہ بانک صدف ءَ چہ لہتیں آرٹ ءِ حوالہ ءَ جست کنگ لوٹاں، ایگزیبیشن ءِ حوالہ ءَ چیزے جست کنگ لوٹاں۔ درساں چہ پیسر، بانک صدف، ترا چہ اے جستیں کہ تو آرٹ کدی بندات کو اور ترا کجام دور ءَ چہ آرٹ ءِ نیمگا روگ ءِ واہگ و واہشت بو؟ منی جند ءَ آرٹ چہ کسانی ءَ چہ منا شوق بوتا، من کتا، ڈرائنگ بہ بی، کلرنگ بہ بی، ترا چیز کسانی ءَ چہ من کتا اتکگوں۔ بلے اے فیلڈ ءِ بارے ءَ منا استیں، وہدے کہ ما کوئٹہ ءِ نیمگ ءَ شتگ اتوں، اودا مخلوقاں گپ کتگ، گڑا ما زانت فائن آرٹس نامیں یک فیلڈے ہم استیں۔ آئی ءَ پد گڑا ما اے فیلڈ ءِ بارے ءَ پٹ ءُ پول کت، گڑا ما فائن آرٹس ءِ توکا استیں ایڈمیشن زرت، پنجاب ءِ سائیڈ ءَ شتوں۔ اودا گڑا کہ ما وانت، گڑا فائن آرٹس ما زانت کہ چونیں بلائیں فیلڈے۔ اور استیں، اگہ ما ادا گونڈوانی بارے گپ بکنی، آ وقتا کہ مئے وقت بوتا، مئے زمانگ بوتا، اے وڑی چیز ہچ بھی نہ بوتا۔ مئے کرا بس ہمے پنسل کلر بوتگاں، ہمے ڈرائنگانی کسانی نوٹ بک بوتگاں، ہمشانی سرا ما کار کتا۔ بلے انونی وہدا کہ اے استیں، اے وڑی چیز پچ بوگیاں، انچو کہ کیچ کلچر میوزیم ادا کلاسز بوگیں، گونڈو است پیداک، کسان کسانیں گونڈو ہمشاں گندی، منا وتی کسانی یات کیتیں۔ بلے ایشانی واسطہ بلائیں اپرچونیٹی اے وقت ءَ چہ شروع باں کارے کنگ، دیما تر ضرور اے سکیں شوقیں وڑیا دیما در کایاں، ایشانی کار سک شوق بیتیں۔ ایشاں ما گندی منا سک وشی رسی کہ اے است مئے بانداتاں سکیں جوانیں آرٹسٹ در کاینت۔ مطلب تئی اے ٹیم ءَ آرٹ ءِ کوالیفیکیشن چی انت؟ تو کجا چی ڈپلوما کتا؟ منی جند ءَ استی پنجاب یونیورسٹی ءَ چی گریجویشن ہلاس کتا 2021 ءَ۔ پدا 2 سال انو، مطلب 2 سال بھی منی گریجویشن ہلاس بوتا۔ من اے دورانا الگ الگیں کار کتا، من جدا جاب بھی کتا، انو من وتی جندے کارے سرا کار کنگا ہوں۔ انو ہما چیز چلگن، پریکٹس ورک چلگن، دیما استی ایم فل کنگے ارادہ استی۔ شما، تئی جندے آرٹ مختلفیں ایگزیبیشن ایر بوتگاں، مطلب کوئٹہ ءِ توکا، گوادر ءِ توکا، لاہور ءِ توکا یا پاکستان ءِ دگہ شہرانی توکا ایگزیبیشن تو شتگ ئے، اور تئی آرٹانا چے وڑیں پذیرائی بوتا، چے وڑا مردماں دوست داشتگاں، تو آیا سیل کتا تو؟ منی آرٹانی جند چونایا لاہور ءَ دو سے جاگہ ایگزیبٹ بوتا، کوئٹہ ءَ انگت تک نہ بوتا، تربت ءَ اولی رندی بوتا منی کار، لاہور ءَ نوں پدا بھی کار منی ایگزیبیشن ءِ واسطہ بوگ ءَ ایں۔ اور سیل آؤٹ ءَ کار بوتگاں۔ اور بازیں مردم اتکگاں کار چارتگ ءَ، بازیں ءَ وتی رائے داتا، بازیں ءَ ہما ٹیم ءَ بندیک ءِ سر کار کتا، بازیں ءَ گوشتا کہ تئی پینٹ سک شوق بوتا، تو پینٹ چیا یل داتا؟ مطلب ما کار یل نہ داتا۔ میڈیم ایش انت کہ تو آرٹسٹ یک میڈیم ءِ سرا باؤنڈ نہ ایں نا، آ الگ الگ میڈیم ءِ سرا کار کنتیں۔ گڑا ما انچو میڈیم ءِ سرا پریکٹس کناں، ایکسپیریمنٹ کناں، چاہے آئل پینٹ بہ بی، چاہے استی مئے بندیک بہ باں، چاہے دگہ چیزے بہ بی، ما دیمتر کوشش کنی کہ دگہ رنگے وتی کارا استی بیاری و دگہ دگہ جاگہ ایگزیبٹ بکنی۔ انٹرنیشنلی بھی منی ارادہ ایں بکنی۔ ریزیڈنسی بوتگا، ما ریزیڈنسی بھی اپلائی کتا، منی لاہور ریزیڈنسی بھی بوتگا، اور 2 ہفتگ والا آئی توکا بھی بوتگوں۔ انگت تک بازیں سفر دور ایں۔ گڑا مطلب ایش کہ تو اے فیلڈ ءَ را وتی دیما برگ ءِ واسطہ تو دگہ ڈنی اسکالرشپ ءِ ترا موقع نہ رستا، تو ٹرائی نہ کتا یا کہ تئی واہگ نہ بوتا تو ڈنا درائے، اے فیلڈ ءَ مزید دیما ببرے بوان؟ ارادہ و استے منا کہ ڈنا شوقیں جاگہ من ایڈمیشن چیز برس۔ ایشیں کہ انو اسٹارٹنگ انو نوکی ما کنانو ادے مارکیٹ ءَ زانگ ءَ کہ ادے مردم چونی کار چیز است دوست دارنت۔ انٹرنیشنلی و ما اپلائی کنگ ءَ، انشاءاللہ کہ بہ بی و اللہ ما اودا چانس برسی ما رویں۔ اے وہد ءَ تو جاب چی کنگ ءَ؟ اے وہد ءَ وتی جندے کارانی سر کار کنگ ءَ، من جندے لہتے پینٹنگ است ہمایاں جوڑ کنگ ءَ تاکہ ایگزیبیشن وغیرہ بہ باں، آیانی واسطہ ما اپلائی چیز بکنی اور کار بہ لگ انت۔ کیچ کلچر سینٹر ءَ را تو چون مینیج کنگ ءَ، چون ٹائم دیگ ءَ وتی اسٹوڈنٹاں ءَ، چون مطلب سکارنگ ءَ، تو وتر مینیج چے وڑ؟ کیچ کلچر سینٹر منی جند ءَ تقریباً من 2 ہفتگ بوتگ ءَ ما جوائن کتگ ءَ۔ ایز اے اسٹوڈیو ما جوائن کتگ، وتی جندے کارے واسطہ ما جوائن کتگ۔ گڑا ادے کہ گونڈو اتکگ بوتگ، جنک اسپیشلی اتکگ بوتگ، گڑا آ منی آیگا سک باز گل بوتگ کہ یک فیمیل ٹیچرے ہستیں اتکا۔ بلے انچو کہ ٹائم ءَ کموکا الگ الگ مئے ٹائمنگ بوتگ، ما گون نہ کپتگوں، بلے لہتیں اسٹوڈنٹ کہ ہمدا بوتگاں، آیاں ما وتی کارے دوران آیاں سوج دیان کتا۔ ادے ٹیچر چوناہا زباد صاحب ایں۔ منی جند انچو سائیڈ ہستیں، گائیڈ کنگے واسطہ ما ہستیں گون بوتگوں۔ گڑا اے کمپٹیشن کہ مرچی بوگا ایں، اے کمپٹیشن ءَ را، اے ایگزیبیشن ءَ را تو یک آرٹسٹ ءِ حوالہ صورت ءَ تو چے وڑا گندے، مطلب کہ اے کسانیں نودربرانی، اسٹوڈنٹانی واسطہ اے چنچو موٹیویشنل یک پروگرامے بوت کنت، تو ایشی ءِ افیکٹ چی تئی خیال ءَ باں؟ یکے تو ایشی کہ 3D art ءِ جند یک نوکیں چیزے نا، یک نوکیں چیزے کہ تو گونڈو دیما کارے یا کموکا سوچگ شروع کا، اچھا آرٹ ءِ توکا دگہ ہم چیز ہستیں۔ آ وت کمو پٹ ءُ پول کنگ ءِ جہدا کنتیں۔ گڑا پدا رندا دگہ یک چیزے کہ میڈیم تو سر دگرے داتا، ارا پنسل کلر نہ داتا، ارا پنسل جند نہ داتا، ارا تو آئل پینٹ داتا۔ آئی کرا استیں سے الگیں چیز کیتے، مطلب آئل بھی کیتے، آئی کرا پینٹ جند بھی کیتے، آئی کرا پیلٹ بھی کیتے، انگا تک رنگانی ناما نہ زانا، برشا نہ زانا، اے درا چیز آئی واسطہ نوکیں ایکسپیرینسز بنتے۔ اور اے استیں کار، 3D کار کہ چون استیں تو ڈپتا کشے یک چیزے اور نوکیں نوکیں چیزانی دیما کایاں، پٹ ءُ پول کناں، آواز زاناں، اے وڑیں استیں نوکیں چیز بایدیں ورکشاپ وغیرہ بکناں تاکہ گونڈو گیشا چہ گیشتر انٹرسٹ بزوراں، گونڈو زورگا ہم انٹرسٹ چیزانی سرا۔ تو گڑا فیمیل آرٹسٹانا، ہما فیمیل اسٹوڈنٹ کہ اے فیلڈ ءَ آہگ لوٹاں، تو آہانا مطلب کجام سر ءُ سوجاں کنے کہ اے فیلڈ ءَ را آہگ شریں یا بلوچ سوسائٹی توکا باز براں لہتیں فیلڈانا مردم وتی چکاں روگ نیلانا، تو آہانا چی پیغام دیے کہ شما اے فیلڈ ءَ چی دیستا، گو اے فیلڈ ءِ خوبصورتی، زیبائی چی ایں، نو ادا آہگ ءَ ہچ خطرہ نیستیں؟ فیلڈ ءِ جند چوناہا تو اگہ آرٹسٹ یے تو کسانی چہ تئی ہما آرٹسٹک چیز توکا مان ایں نا، تو اگہ فیلڈ توکا کائے گڑا اے سکیں شوقیں، ایشی توکا تو پترے چیزاں زانے، سکیں خوبصورتیں چیزے۔ بلے آرٹ انچیں عامیں چیزے نہ ایں۔ تو آرٹ ءَ یک روچے یل دے، آرٹ ترا 10 روچا یل دنت۔ آئی ءِ واسطہ ترا استیں کنٹینیوسلی کار کنگی، وتی جند آئی واسطہ ہرچ حساب ءَ ہر روچ دیگی۔ جب تک تو وتی جندا نہ دیئے، آرٹ ترا ہچ نہ دنت۔ تو آئی واسطہ ہمینچو کنے، آئی واسطہ دو گنا کنت۔ منی کمو باز فیمیل آرٹسٹاں چہ یک دلگرانی استیں کہ مئے ہمینچو کہ فیمیل آرٹسٹانی توکا یک دو آرٹسٹ اگہ، انچو کہ گوادر ءِ شاہینہ یا پھر لہتیں آرٹسٹانی نام تو گندے۔ باقی من ہمینچو آرٹسٹ کہ سینئر کہ من زانی آنی درست نام چیز گاراں، کار نہ کنگیاں۔ تو کہ آرٹ فیلڈ توکا کائے تو کار الم بکن، تو چیا کہ انچکیں بلائیں اسٹیپ زرتا اے فیلڈ توکا اتکگے، تو ہما چیزے واسطہ کنگ ءَ یا کارا تو دیما بیار، پیش بدار، چو گار و بیگواہ مبو۔ اگر ترا گار و بیگواہ بوگی ایں تو آرٹ توکا میا۔ جی منتوار بانک، سوال جست سک باز ایں، وہد کم ایں، چونکہ ایگزیبیشن ادا بوگا، ما تئی لک منت ایں کہ تو مارا وہد دات۔ اور دعا انت کہ شمئے جہد دیما بروات انت پہ راج واسطہ شریں راہ پچ بنت نودربرانی واسطہ۔ منتوار۔